مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، گپ ءُ تران کنگا انچو کہ بلوچستان ءِ صورتحال ءِ سرا۔ تو اے وھد ءَ لائن ءِ سرا مئے گونا سینئر صحافی، تجزیہ کار سید علی شاہ صاحب ہمراہداری کنگا انت چہ کوئٹہ ءَ، گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم شاہ صاحب۔ وعلیکم السلام جناب۔ صاحب، بہت شکریہ، آپ نے ٹائم نکالا، پروگرام میں شریک ہے۔ شاہ صاحب، بات کر رہے ہیں چونکہ بلوچستان میں اس وقت انتہائی خراب صورتحال ہے، افراتفری کا ایک عالم ہے، تو بنیادی طور پر حکومت کی کارکردگی پہ جو اپوزیشن جماعتیں ہیں، بلوچستان کے قوم پرست جماعتیں ہیں، وہ سوالات وقتاً فوقتاً اٹھاتے رہتے ہیں۔ تو آپ کو کیا لگتا ہے کہ حالات اس نہج پہ ہیں، اس کی کیا وجہ ہے کہ ایک فیلئر، ایک ناکامی تو نظر آتی ہے، لیکن اس کو صحیح طریقے سے ٹیکل کرنے کے لیے بھی اقدامات نہیں لیے جاتے ہیں؟ آپ نے ٹھیک کہا، یقیناً صورتحال جو ہے وہ تو انتہائی گمبھیر اور خراب ہے، اور میرے خیال میں بلوچستان پہ ہم اتنی گفتگو کر چکے ہیں کہ اب تھک گئے، بول بول گئے۔ بلوچستان کا مسئلہ جو ہے، وہ یقیناً بہت ہی سادہ ہے، سمپل ہے، اس کے لیے کسی راکٹ سائنس کی ضرورت نہیں ہے۔ ہم نے بارہا کہا ہے، ہر فورم پہ یہ کہا ہے، آپ کے چینل پہ ہم نے بارہا کہا ہے، جب تک بلوچستان میں فیئر اینڈ ٹرانسپیرنٹ الیکشنز، وہ ان کا انعقاد نہیں ہوتا۔ ظاہر ہے، فیئر اینڈ ٹرانسپیرنٹ الیکشن کے ذریعے جو ہے، آپ کے پاس ایک ذمہ دار اور اکاؤنٹیبل ہے، کوسٹل بیلٹ ہے، ساتھ ہی گوادر ڈیپ سی پورٹ ہے، جس کی اپنی ایک جیو اسٹریٹجک اور اکنامک جو ہے ایک امپورٹنس ہے۔ ساتھ ہی آپ کے پاس ریکوڈک گولڈ اینڈ کاپر پروجیکٹ ہے۔ اس کے علاوہ آپ کے پاس بہت زیادہ چیزیں ہیں، مواقع بہت زیادہ ہے۔ تو انویسٹرز، سرمایہ کار آئیں گے، قومی لیول پہ، بین الاقوامی لیول پہ، یہ سارے آئیں گے آپ کے پاس، آپ کو کوئی ایشو نہیں ہوگا۔ لیکن بات یہ ہے کہ ان کے لیے جو پہلا کنڈیشن ہے، وہ امن امان ہے۔ امن امان ٹھیک کرے، یہ سارے آپ کے پاس آ جائیں گے، آپ کے پاس پوٹینشل ہے۔ پھر آج کل پوری دنیا جو ہے، وہ آئل سے منرل میں تبدیل ہو گئی، یعنی ان کا فوکس منرل کی طرف ہوا ہے۔ تو آپ کے پاس منرل بلوچستان میں انگریز دور میں 1901 میں جو ایک سروے ہوا تھا، اس کے مطابق بلوچستان میں 106 جو معدنیات کے اقسام ہیں، وہ موجود تھے۔ ابھی تک 50 کے قریب ایکسپلور ہو چکے ہیں، باقی تو ایکسپلور ہی نہیں ہوئے ہیں۔ یہ اگر آپ ایکسپلور کریں گے تو بلوچستان یقیناً پاکستان کی اکانومی میں بہت بڑا کردار جو ہے وہ ادا کر سکتا ہے۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ شاہ صاحب، آپ نے مصروفیت کے باوجود ٹائم نکالا، ہمارے پروگرام میں شریک رہے۔ مڑادار چاروکاں، چونکہ سید علی شاہ صاحب چیزیں مصروفیت ہیں، تو زیادہ ما یہ ٹائم نہ زو۔ تو اگر پتران کنگا کہ بلوچستان کستیں ہما صوبہ ہیں یا خطہ ءِ توکا آئی ہما اہمیت ہیں کہ ہچ وڑا ڈالچار کنگ نہ بی، بلے موجودہ حکومت ءِ غلط پالیسی یا ردیں کارکردگی ءِ سبب ءَ بلوچستان پسماندگی ءِ نیمگا روگا ایں، دومی نیمگا امن و امان ءِ خراب صورتحال کہ استیں بلوچستان ءِ واسطہ یک مزنیں جنجالے جوڑ بوتا۔ و دومی نیمگا امن و امان یا لا اینڈ آرڈر ءِ صورتحال کہ استیں خراب بیت تو اودا ڈیولپمنٹ کہ استیں آ وت دیما نہ روت یا دیمروی کار ہچ وڑا نہ باں۔ چونکہ بلوچستان ءَ ما گندیں مختلفیں مائنز اینڈ منرلز ءِ گپ بی و دومی نیمگا معدنیات ءِ گپ بی موجود ایں، یا ریکوڈک منصوبہ ءِ ما گپا کنیں، گوادر پورٹ ءِ سی پیک ءِ گپا کنیں، پوٹینشل بازیں، بلے دومی نیمگا بلوچستان ءَ ما گندیں کہ ترقی عمل کہ استیں پمیشکا اوشتاتا، پرچا کہ حکومتی کارکردگی سرا بازیں سوالات چست بوگا ہاں۔ و دومی نیمگا موجودہ حکومت ءَ میڈیا سک باز نظر انداز کتا، و چونکہ ما گندیں کہ میڈیا ءِ ذرائع ابلاغ ءِ یک جتائیں ارزشتے بلوچستان ءَ۔ ماضی ءَ میڈیا وتی کردار ادا کتا حکومت ءِ ہمراہی ءَ، بلے موجودہ حکومت ءَ انچیں حالات پیدا کتگ کہ میڈیا کہ استیں آ ہم نظر اندازیں یا ڈالچاریں و بلوچستان ءِ خراب صورتحال ءِ تہا آ وتی کردار ءَ آ وڑا ادا کت کنگا نہ۔ یا بلوچستان ءَ چونکہ ما بندات ءَ گپ کو، کشت و کوش یک ماحولے ودی بوتا و یک خوف ءِ ماحولے پیدا کنگ بوتا، تو اے ماحول ءِ تہا بلوچستان کجا دیمروی کن؟ حکومت ءِ اولی ترجیحات کہ استیں بلوچستان ءِ حالاتانی توکا اگاں 100% بہتری آورت کت نہ کن، بلے کمے باز، کمے فیصد کہ استیں گہتری آرگ ءِ کوشش ءَ بکن، اے کوشش ہم نہ بوگا انت۔ دومی نیمگا ما گندیں کہ حالاتانی بینیفیشری کہ استیں چیزیں انچیں ایلیمنٹس یا عناصر یا موجودہ حکومت ءِ نشتگیں نمائندہ آں، آ بینیفیشری آں و آ نہ لوٹاں کہ حالات صحیح بہ باں۔ بازیں تجزیہ نگار یا تبصرہ نگار، سیاسی مبصرین کہ استیں وتی رائے ءِ اظہار ہمے وڑا کناں، پرچہ کہ عوامی منتخب نمائندہ کہ استیں یا عوام ءِ ووٹاں چہ کاں تو آ مدام کہ استیں وتی کردار ءَ یک مثبت طریقہ ءَ ادا کاں، بلے بلوچستان ءِ موجودہ حکومت کہ استیں ما گندیں کہ بازیں معاملاتانی تہا کوتاہی، کمزوریاں چہ موجودہ صورتحال کہ استیں بدتری ءِ نیمگا روگا ایں بجائے بہتری ہے۔ تو بلوچستان ءِ معاشی، سیاسی، انتظامی یا سماجی معاملات کہ استاں آہانی سرا گپ بی تو اے وھدا یک جمودے گندگ بوگا ایں، چیز دروشت ءِ آماچاں، دیمروی کہ استیں اوشتاتا۔ سی پیک وڑ یک مزنیں منصوبہ ے کہ آ گیم چینجر گوشگ بی تو ما گندیں کہ بلوچستان ءَ آ اثرات کہ استیں حکومتی کارکردگی سببا گندگ بوگا نہ۔ اور دومی نیمگا ریکوڈک ءِ ڈیل ءَ پد کہ استیں انگا بازیں خدشات ءُ تحفظات دمگ ءِ مردمانی موجود ایں کہ آہانا آ فائدہ یا آ بینیفٹ رسگا نہ کہ آہاں رسگ لوٹی۔ مڑادار چاروکاں، مئے دانکا مراگش ءِ تو پاس ہلاس بوتاں، الطاف بلوچ رضا بدی، اللہ ءِ باہوٹی۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔